حبيب ڪريم جي سوٽ جي روايت ٿو ٻڌائي. سيدنا عبدالله بن عباس رضي الله تعالٰي عنهما نبي ڪريم جو سوٽ آ، چاچي سائين جو فرزند آ، دلبند آ، ارجمند آ ۽ قرآن ڪريم جو مفسر آ. نبي سائين پنهنجي چاچي کي فرمايو، چاچا! توهان صبح جو گهر هججو، مان اوهان جي گهر ۾ اچي اوهان کي دعا ڪندس. وقت ته سائين حافظ صاحب انهن جو آ، جن جي گهر محبوب اچي قدم گهمائي دعا ڪري. ڀٽائي سائين فرمائي ٿو، منهنجي مون گهر اچي جي ٿئي ميجهرو مهمان، ته تاڻي تنورن ۾ ڀيري هڻا ڀاڻ، پيڪن سوڌو پاڻ گهر تڙ گهوريان پرينء تان. صبح جو حضرت عباس حبيبن ڪريم جو چاچو انتظار ۾ رهيو، سرڪار دو عالم، محبوب اعظم، نبي اعظم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات تشريف فرما ٿيا، پنهنجي چاچي جي اهل جي لاء، ٻچڙن جي لاء، عيال جي لاء، گهر جي لاء دعا ٿا فرمائن. علامه جلال الدين سيوطي محدث رحمة الله عليه خصائص ڪبريٰ ۾ آڻين ٿا ته حبيبن جي دعا ايڏي ته پياري هئي جو دروازن مان ڀتين مان آمين آمين جو آواز آيو. دعا اها اعليٰ حضرت سائين تڏهن بيان فرمايو، همين تو اجابت ۾ بڙهه ڪر گلي سي لگايا بڙي ناز سي جب دعائي محمد صلي الله عليه وسلم. پنهنجي شاعري اعليٰ حضرت سائين جي نبي ڪريم جي شان کي عاشق ڳائي ڄاڻن ڇا ٿو ٻئي شعر ۾ الله جي حبيب جو عاشق بيان فرمائي فرمائي ٿو ته عجب ڪي جا هي ڪه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد. جنت ٺاهي خدا ٿو پر چئي ٿو تيسين ان ۾ ڪو نه رهندو جيسين مصطفيٰ نه ايندو. ٺاهي خدا وسائي مصطفيٰ ته عجب ڪي جا هي ڪه فردوس اعليٰ بنائي خدا اور بسائي محمد. ڀلا ٻي ڳالهه تماشا تو ديکو ڪي جهنم ڪي آتش لگائي خدا اور بجهائي محمد. جهنم جي باهه ٻاري خدا ٺاري مصطفيٰ. پر ان جو مطلب اهو ناهي جنهن کي گستاخ بي ادب چوندا آهن ته سني چون ٿا ته الله ٺاري ٻاري نبي ٺاري معنيٰ نبي الله کان ڏاڍو آهي نعوذ بالله نه ان جي معنيٰ اها ناهي معنيٰ اها آهي مفهوم اها آهي ته الله پنهنجي محبوب کي اذن ڏنو آهي محبوب کي نوازيو آهي محبوب سان پيار آهي جيڪا خدا جي ٻاريل باهه تنهن کي محبوب ٺاري ٿو ته رب پنهنجي محبوب جي ٺارڻ تي راضي آهي. تماشا تو ديکو ڪه جهنم ڪي آتش لگائي خدا اور بجهائي محمد صلي الله عليه وسلم. حبيب ڪريم جي ذات دعا فرمائي حضرت ابن عباس جي لاء، ان جي ٻين گهر وارن جي لاء، ڀائٽن لاء، ڀائرن جي لاء، ان دعا جو صدقو هو. جو حضرت ابن عباس قرآن جو مفسر بنيو آ، حبر الامت بنيو آ، علم جو ماهر بنيو آ، الله تعاليٰ جي پياري ابن عباس فرمايو ته منهنجي پياري آقا جي حديث آ ۽ ڪيئن پاڻ حديث ارشاد فرمايو، حضرت ابن عباس فرمائي ٿو، حضور سهڻي جا صحابي پاڻ ۾ ويٺا، اسان ويهندا آهيون ته وڏيرن جون ڳالهيون، ننڍيرن جون ڳالهيون، آفيسرن جون ڳالهيون، ليڊرن جون ڳالهيون، دنيا جون ڳالهيون، مگر محبوب جا صحابي ويهندا ها ته ڳالهيون به اهڙيون ڪندا ها، يعني الله جون ڳالهيون، الله جي نبين جون ڳالهيون، حق جون ڳالهيون، پيغام سچ جي جون ڳالهيون. صحابي ويٺا، حضرت ابن عباس ٿو فرمائي، جلس ناس من اصحاب رسول الله صلي الله عليه وسلم فخرج حتي اذا دنا منهم سمعهم يتذاكرون قال بعضهم ان الله اتخذ ابراهيم خليلا وقال آخر موسيٰ ڪلمه تڪليما وقال آخر فعيسيٰ ڪلمة الله وروحه وقال آخر آدم اصطفاه الله فخرج عليهم رسول الله صلي الله عليه وسلم وقال قد سمعت ڪلامڪم وعجبڪم. ابن عباس ٿو فرمائي ته صحابي پاڻ ۾ ويٺا ها ڳالهيون پيا ڪن. هڪڙو ٿو چوي ته آدم کي الله تعاليٰ صفي بنايو آهي. واهه جو آدم سائين جو شان آ، قدرت واري هٿ سان رب هن کي ٺاهيو، ملائڪن کان هن ڏي سجدو ڪرايائين، وڏي تعظيم وارو بنايائين. ٻئي چيو واقعي اهو آهي، پر موسيٰ سان به ته الله ڳالهايو آ. سبحان الله! موسيٰ سان رب طور تي ڳالهايو، مصطفيٰ سان رب لامڪان تي ڳالهايو. موسيٰ سان پردي جي پويان ڳالهايو، حبيب کان حجاب کڻائي روبرو ڳالهايو. موسيٰ سان الله تعاليٰ ڳالهايو آهي، هي موسيٰ عليه السلام جو مقام، ٻئي چيو ڀلي ڳالهه ڀلي آهي، واقعي موسيٰ به موسيٰ آهي، پر عيسيٰ الله جو ڪلمو ۽ روح آهي، بنا پيء جي رب ان کي پيدا فرمايو آهي. الله تعاليٰ جي حبيب اهي ڳالهيون ٻڌيون پئي، ٻڌندا ٻڌندا پاڻ پئي آيا، اصحابن ڳالهه پئي ڪئي، جڏهن سائين پنهنجو پاڪ چهرو ٻاهر ڪڍيو، فخرج عليهم نصا، ته اصحاب چپ ٿي ويا، معاف ٿي ويا. سائين فرمائين ٿا ته اي منهنجا پيارا صحابيو! قد سمعت ڪلامڪم وعجبڪم ان ابراهيم خليل الله وهو ڪذلڪ وموسيٰ نجي الله وهو ڪذلڪ وعيسيٰ روحه وڪلمته وهو ڪذلڪ وآدم اصطفاه الله وهو ڪذلڪ الا وانا حبيب الله. مان توهان جون ڳالهيون ٻڌندو پيو آهيان. واقعي آدم صفي آ، ائين ئي آهي. موسيٰ ڪليم آ، ائين ئي آهي. عيسيٰ روح آ، ائين ئي آهي. نوح نجي آ، ائين ئي آهي. ابراهيم خليل آ، ائين ئي آهي. پر خبر ته مان ڪير هان؟ الا خبردار! وانا حبيب الله ولا فخر، مان الله جو حبيب آهيان پر فخر نه ٿو ڪيان. هاڻي ٻه ڳالهيون ٻڌو. آدم عليه السلام جي مان عرض ڪري چڪس، وري حضرت ابراهيم جي ڳالهه کي کڻو. ابراهيم الله جو خليل آ، مصطفيٰ جو ڏاڏو آ، نبي پاڪ کان پوء نبي پاڪ کان بعد ۾ سڀني نبين کان افضل ۽ اعليٰ آهي. حضرت ابراهيم جو درجو ڪو به گهٽ نٿو ڪري سگهي. پر عجيب ڳالهه هي آ ته جيڪا عظيم شيء ابراهيم عليه السلام جي معجزات منجهون آ، يعني هن جي مٿان باهه باغ بني، اها ساڳي ڳالهه مصطفيٰ جي امت جي مٿون به خدا ڪري ڏيکاري. مڪي مڪرمه منجهان ڪتاب اهو آ، الڪواشف الجلية عن معاني الواسطية، عقيدي واسطية ابن تيميه جي لکيل ڪتاب جو شرح آ، الڪواشف الجلية. لکڻ وارو آ عبدالعزيز محمد سلمان، رياض جي يونيورسٽي ۾ پڙهائڻ وارو. اهو ٿو هڪڙو واقعو لکي ته نبي سائين جي ذات بابرڪات کان بعد حضرت ابوبڪر صديق جي خلافت جو دور آ. عربن ۾ هڪ اسود عنسي نالي ڪافر هيو، دجال هيو، جنهن پاڻ کي نبي سڏايو هو، پيغمبري جي دعويٰ ڪئي هئي. حضرت ابو مسلم خولاني صحابي کي ابوبڪر صديق سهڻي ان ڪافر ڏي موڪليو ته ان کي چئو ته ڪوڙي دعويٰ نه ڪر، الله جي حبيب جي دشمني نه ڪر، نبي کان بعد نبي نه ٿيندو، نه ٿيندو، نه ٿيندو، ايمان آڻ مصطفيٰ تي ۽ اسان جو تابع بنجي پء. ان ايمان آڻڻ جي بجاء حضرت ابو مسلم خولاني کي جڏهن پنهنجي دربار ۾ ڏٺو، هن جي مڃڻ وارا به ڪجهه ٿي چڪا ها. اصول آهي ته هميشه شيطان جي پٺيان ماڻهو هوندا آهن. اهو پٺيان جو لڳا ماڻهو ته اهو انهي گهمٽ ۾ هو، غرور ۾ هو. الله جي ذات بابرڪات جي حبيب جي پياري صحابي سڳوري حضرت ابو مسلم رضي الله تعالٰي عنه کي هن ڌمڪيون درڪاريا ۽ چيائين، ڏي خبر! اتشهد اني رسول الله، تون منهنجي لاء شاهدي ڏيندين ته مان رسول آهيان؟ سائين فرمايو ته مان اها تنهنجي ڳالهه ٻڌان ئي ڪونه ٿو. مان ڪيئن چوان ته مصطفيٰ کان به رسول آهي؟ مان سمعت قولک، تنهنجي ڳالهه مون ٻڌي ئي ڪانهي. چي ڀلا تون سهڻي محمد لاء ڇا ٿو چئين؟ چي مان چوان ٿو اشهد ان محمدا رسول الله صلي الله عليه وسلم، مان شاهدي ٿو ڏيان بيشڪ سهڻو محمد الله جو رسول آهي. همراهه کي ڪاوڙ اچي وئي آهي. حضرت ابو مسلم خولاني صحابي کي باهه ٻارائي ان جي وچ ۾ اڇلرائي ٿو پيو. اصحابي سڳوري کي باهه جو ڊپ ڪونه. وٽائي ڀن تو ڪک سڙن، پن سڙن، سڙي سائو گاهه، پر جن ريجهايو الله، آڳ نه اوڏي انهن کي. صلات پياري حضور تي. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما. وري درود پڙهو پياري حضور تي. باهه ٺري وڏي ڳالهه آ. حضرت ابو مسلم خولاني ديري نه ڪئي آ، چرڻ کي باهه ۾ کلائين ٿا ته ڊڄي نه ٿو، ڳڻتي نه ٿو ڪري ته مري ويندس. موت کان مڙس ٿوري ڊڄندا. الله واهه نه ڊڄن اسان پارا جن جون برايون بي حيايون ڪن اهي ڊڄنداسين، الله جا پيارا نه ڊڄندا. حضرت ابو مسلم کي باهه ۾ اڇلايائون. علامه عبدالعزيز محمد سلمان رياض جو نجد جو نجدي وهابين جو وڏو عالم ٿو لکي ته جيئن جو باهه ۾ اڇلايو ويو آهي تيئن دلبر جي ديدار واري محبوب جي عاشق پرينء جي پرواني عربيء جي عاشق دير ئي نه ڪئي آهي باهه ۾ مصلو وڇائي نفل شروع ڪيو آهي. باهه ۾ مصلو، نه مصلو ٿو سڙي، نه ڪپڙو ٿو سڙي، نه وار جو باهه نالو ٿي وٺي. همراهه نهاري نهاري وارا ٿي ويا. باهه وسائي ٻاهر ڪڍي، چون ٿا هليو وڃ تون ته الاء ڇا آهين، جادوگر آهين الاء ڇا. سائين فرمائي ٿو جادو ناهي، منهنجي محبوب جي عشق ۽ محبت واري جيڪا باهه آهي، ان کي دنيا جي باهه ڇا ڪندي؟ اهي ڊڄندا جيڪي نڌڻڪا هوندا، مان نڌڻڪو ناهيان. نبي سهڻي جا عاشقؤ! ابو مسلم خولاني سفر ڪري مديني پاڪ ۾ پهتو. حضرت ابوبڪر صديق ويٺو آ، حضرت امير عمر سوم ويٺو آ. ڳالهه ٿا پڇن بي خبر ڇا ڪري آئين؟ سڄي ڳالهه بيان ٿو ڪري. جنهن وقت ۾ صحابي اها ڳالهه بيان ڪئي ته مون کي باهه ۾ اڇلائي ويو هو ۽ باهه جي وچ ۾ مون مصلو وڇائي رب جي نماز پڙهي هئي ته ابوبڪر صديق جي ڀر ۾ ويٺل حضرت امير عمر کي جذبات اچي وئي، چيس ته منهنجا مولا شڪر ٿو ڪيان جو مصطفيٰ جي امت مان اهو به ديدار ڪيم، ان جوان کي ڏٺم جنهن جي مٿان ائين باهه ٺري آ جيئن ابراهيم خليل جي مٿان ٺري هئي. ته نبين سڳورن کي جيڪي ڪمالات مليا، مقامات مليا، درجات مليا، برڪات ملي، الله پنهنجي محبوب جي صحابن ۾ رکي هئي، غلامن ۾ رکي هئي. ان جي ڪري شاعر بيان فرمايو، همين تو ديي معجزي انبياء ڪو خدا ني، همارا نبي معجزه بن ڪي آيا. ٻين کي ٻيا معجزا مليا، مگر مصطفيٰ ته خود ئي معجزو آ. وار وار، ذرو ذرو، جيڏي نهار، منهنجي آقا نامدار جو معجزو ئي معجزو آ، برڪت ئي برڪت آ، رحمت ئي رحمت آ، عنايت ئي عنايت آ. صحابي فرمائي ٿو، نبي سين سڀني جون ڳالهيون ته واقعي موسيٰ ڪليم، ابراهيم خليل آ، ابراهيم تي باهه ٺري، هيڏي نهاريو، ابراهيم تي باهه ٺري، موسيٰ سان رب ڳالهايو. عيسيٰ عليه السلام الله جو ڪلمو ۽ روح آ، يعني ان جي هٿ تي انڌا سڄا ٿيا، مئل جيئرا ٿيا، ڪوڙهه جا مريض چاڪ ٿيا. ان جي بجاء منهنجي مصطفيٰ جي ذات بابرڪات جي غلام جي نهاد حضرت سيدنا غوث الاعظم، قطب العالم، محبوب سبحاني، پيرن جو پير، محي الدين مير، دلبر دستگير، اندر جو اڪسير، نه مڃڻ واري جي لاء تکو تير. اهو جيلاني جيڪو فرمائي ٿو ته عيناي في اللوح المحفوظ مون عبدالقادر جون نگاهون لوح محفوظ ڏسنديون آهن. توهان ٻڌايو جڏهن عبدالقادر جي نگاهه لوح محفوظ ڏسي سگهي ٿي ته مصطفيٰ جي نگاهه ڇا نه ڏسندي هوندي؟ سائين فرمائي ٿا ان الله رفع لي الدنيا فانا انظر اليها والي ما هو ڪائن فيها الي يوم القيامه ڪانما انظر الي ڪفي هذه اي منهنجا امتيو الله تعالي منهنجي لاء ساري دنيا روشن ڪري ڇڏي آهي جيڪي دنيا ۾ آهي ۽ جيڪو قيامت تائين ٿيندو. ائين نه ته جيڪو سائين جي وقت ۾ هيو، نه، وما هو ڪائن الي يوم القيامه قيامت تائين جيڪي ٿيندو ان سڄي کي مان ائين پيو ڏسان جيئن پنهنجي هٿ جي تريء کي ڏسبو آهي. ٻي حديث ۾ آيو، پاڻ فرمايائون، الله منهنجي لاء دنيا کي روشن ڪيو، فرأيت مشارقها ومغاربها، پوء مان اوڀر به ڏسي ورتا ته اولهه به ڏسي ورتا. ٻي روايت ۾ آيو ته الله تعاليٰ پنهنجو قدرتي هٿ منهنجي پٺيء تي رکيو، ان جي ٿڌڪار منهنجي سيني ۾ آئي، فعلمت علوم الاولين والآخرين، پهرين پوئين جا علم اچي ويا. چوٿين روايت ۾ آيو، فعلمت ما في السماوات والارض، جيڪي آسمانن زمينن ۾ آهي سڀ منهنجي سيني ۾ اچي ويو. ته غوث الاعظم محبوب سبحاني قطب رباني شهبازي لامڪاني رحمة الله تعالٰي عليه جي دربار ۾ ماڻهو ڀڄي آيا. پاڻ فرمايو ڪيئن آيا هئو؟ سائين بغداد شهر ۾ هڪڙو شخص آيو آ جيڪو بحث ٿو ڪري عيسائي مذهب جو آ. ڇا ٿو چوي؟ چئي ٿو حضرت عيسيٰ جو شان وڏو آ. اوهان جي پياري حبيب ڪريم جو شان عيسيٰ عليه السلام کان گهٽ آ. ڇا فيصلو ڏيون؟ دليل پيش ٿو ڪري ته قرآن ۾ لکيو پيو آ جيڪو توهان مسلمانن جي مٿان الله جو موڪليل ڪتاب آ ان ۾ لکيو پيو آ ته عيسيٰ انڌا کڄا ڪندو هو، مردن کي جيئرو ڪندو هو. توهان جي قرآن ۾ خود لکيل آ عيسيٰ مردن کي جيئرو ڪندو هو ۽ توهان جي نبيء جي لاء لکيل ڪونهي ته ڪو اهو مردن کي جيئرو ڪندو. ها نه اشارو ته آهي جي الله تي فرمائي ٿو يا ايها الذين آمنوا استجيبوا لله وللرسول اذا دعاكم لما يحييكم واعلموا ان الله يحول بين المرء وقلبه وانه اليه تحشرون. صلاة پياري اچو صلاة پياري اچو. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارك وسلم عليه تسليما. الله پاڪ ايمان وارو الله رسول جي سڏ کي جي چئو جڏهن به سڏيو ڇو لما يحييڪم جو اوهان کي جيئرو ٿو ڪري. قرآن چئي ٿو توهان کي زنده ٿو ڪري پر عيسائي جي سوچ هئي ته عيسيٰ زنده ڪيو اوهان جي نبي سهڻي نه. حضرت عبدالقادر جيلاني فرمايو، ان عيسائيء کي وٺي اچو ته مان هن سان ڳالهايان. وٺي آيا. ابا ڇا دليل آ تو وٽ؟ چيسين دليل اهو آ ته عيسيٰ مٿي آ، اوهان جو نبي هيٺ آ. جيڪو مٿي آ سو وڏي شان وارو، جيڪو زمين تي آ سو گهٽ شان وارو. محبوب سبحاني ساهمي گهرائي هڪڙي پاسي پڙ ۾ آنو وڌو، ٻئي پاسي سير وڌو ته سير هيٺ ٿي بيٺو، آنو مٿي کڄي ويو. سائين کي ٻڌاء ته هي ڀلو يا هي؟ ترازو ڪو اٺا ڪر ديک نادان، وهي ڀاري هي جو پلا گرا هي. هيٺ وارو پاسو ڳرو آ، جيڪو مٿي جو سو هلڪو آ. منهنجو آقا وڏي شان وارو آ، ان جي ڪري زمين تي آ. عيسيٰ عليه السلام شان ۾ محمدي شان جي برابر ناهي. نمبر ٻيو تون ٿي مئل جهڙا نبي ته نبي آ. عبدالقادر جيلاني توکي مئل جهڙا ڪري ٿو ڏيکاري. گڏجي آيا هڪڙي قبرستان ۾ هڪ ڦٽل پراڻي قبر ڏسي ان جي مٿان بيٺاسين هن کي چيو ته جيئرو ٿي. سائين فرمايو قم باذن الله اٿي رب جي اذن سان جيئرو ٿي ته قبر کلي پئي همراهه جيئرو ٿي ٻاهر نڪري آيو. سائين فرمايو جڏهن عبدالقادر جيلاني جو هي مقام آ ته منهنجي محبوب ڪريم جو مقام ڇا هوندو؟ هي سائين ڪلمو پڙهي مصطفيٰ تي ايمان آڻي مسلمان بنيا. وقال آخر آدم اصطفاه الله جنهن صحابي چيو آدم به صفي خدا آهي، خدا ان کي چونڊيو آهي، برگزيدو بنايو آهي. سائين فرمايو واقعي آدم صفي الله آهي، ان ۾ ڪو به شڪ ڪونهي، پر حقيقت ڇا آهي ته آدم سائين تي جيڪا مهرباني ٿي آهي سا ته مصطفيٰ جي صدقي. ملائڪن جيڪو آدم عليه السلام جي منهن ڪري سجدو ڪيو آهي، امام رازي هڪ اها روايت آندي آهي، انما امرت الملائڪة بالسجود لآدم لان في جبهته ڪان نور محمد صلّي اللّٰه عليه وسلّم ملائڪن کي جو امر ڪيو ويو ته آدم سائين ڏي منهن ڪري سجدو ڪيو، ان جي ڪري ڪيو جو آدم جي پيشاني ۾ محمدي نور آ ته جنهن تي جيڪا مهرباني ٿي، حضرت آدم تي، عيسيٰ تي، موسيٰ تي، اهي سڀئي مهربانيون گڏي هڪ طرف لسٽ لڳايو، اچو منهنجي مصطفيٰ جي صحابن تي، مصطفيٰ جي اوليائن تي، مصطفيٰ جي غلامن تي، مصطفيٰ جي اهل بيت تي، ته انهن ۾ به اهڙيون برڪتون جيڪي اڳين نبين کي مليون هيون. حضور سڀئي ڳالهيون ٻڌي هاڻي پاڻ ٿا فرمايون، واقعي آدم صفي آ، موسيٰ ڪليم آ، عيسيٰ روح آ، نوح نجي آ، پر الا وانا حبيب الله ولا فخر. صحابيء ٻڌي ڇڏيو، مان الله جو حبيب آهيان. پر مون کي ان ڳالهه تي فخر ناهي، مون کي ان ڳالهه تي غرور ناهي، مون کي ان ڳالهه تي تڪبر ناهي، مون کي ان ڳالهه تي وڏائي ناهي، ڇو ته فخر ڪرڻ سٺي شيء ناهي. رب پنهنجي پاڪ ڪلام ۾ فرمائي ٿو، ولا تمش في الارض مرحا انک لن تخرق الارض ولن تبلغ الجبال طولا. زمين تي هلين ٿو وڏائي نه ڪر، فخر نه ڪر، ٽلي نه هل، ٻانهون ڇنڊي غرور ڪري نه هل، ڇو انک لن تخرق الارض، تو ڪو زمين کي ڏاري وجهندين ڇا؟ زمين کي ڦاڙي وجهندين ڇا؟ يا تون جبلن کي وجهندين ڇا؟ انسان آهين، مني جي قطري مان پيدا ٿيو آهين، اصل تنهنجي مٽي آ، وري مري مٽيء ۾ ايندين، خاڪ آهين، خاڪ ٿيندين، خاڪ ٿي هل خاڪ تي، تڪبر نه ڪر، سائين چئو ته مان خدا جو حبيب آهيان، پر ولا فخر، مون کي ان تي وڏائي ناهي، ان تي غرور ناهي، ان تي تڪبر ناهي، ٻيو ڇا فرمايائون، وانا اول شافع واول مشفع يوم القيامة ولا فخر، ۽ قيامت جو ڏهاڙو ٿيندو، اول شفاعت منهنجي ٿيندي به اول، قبول به پوندي اول، حديث پاڪ ۾ آيو، قيامت جو ڏهاڙو ٿيندو، حبيبن ڪريمن عليه الصلوة والسلام جي دربار ۾ ماڻهو وفد ڪري ايندا. سائين حساب ڪونه ٿو ٿئي. سڀئي پيا پگهر ۾ ٻڏو خدا کي چئو. پاسدار رب جي دربار ۾ ايندا. الله تعاليٰ پنهنجي محبوب کي فرمائيندو ارفع راسک سل تعط واشفع تشفع حبيب مٿو مٿي کڻ گهر ته ملئي شفاعت ڪر ته قبول پوي چوڻ تنهنجو ڪم آ قبول ڪرڻ منهنجو ڪم آ. قيامت ۾ سي مزا هوندا. جڏهن محبوبن جي شان جا جلوا ظاهر ٿيندا ۽ امتي تو جهڙا مون جهڙا ڪئين آقا جا غلام صلات و سلام جون لوليون ڏيندا، حبيب جي پٺيان پيا هلندا، ڪي پيا سڏيندا، ڪي پيا دليون گوهر سان گڏيندا. صلات منهنجي آقا جي وڏي آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله وصحبه وبارڪ وسلم عليه. ان جي ڪري ڀٽائي گهوٽ بيان فرمايو. فرمائي ٿو ڀلا ئي آهين. واه واه سهڻا سيد. ڀلا ئي آهين پرين ڀلائيء پنهنجي. رڳي ڀلائي ڀلائي. ڀلا ئي آهين پرين ڀلائيء پنهنجي. سٻاجها سر چڙهيو ڏوراپو نه ڏين. ماڳهين مديون ٿين سڄڻ سڄاين ۾. مون ڏي مديون ٿين، پر حضور منهنجي سڄيء ۾. حضور منهنجي براين کي، بڇڙاين کي، بي حيائين کي، بدڪردارن کي نظرانداز ڪري منهنجي سڄاين ۾. ڀلائي آهين پرين ڀلائيء پنهنجي، سٻاجها سر چڙهيو ڏوراپو نه ڏين، مان ڏي مديون ٿين سڄڻ سڄاين ۾. ٻي جاء تي ڇا ٿو فرمائي، منهنجي مداين جي ڪل پريان پيئي، ڪڏهن ڪو ساڻ ٿيا ڏوراپو ڏيئي، ساجن سڀيئي ڍڪن ڍول ڍلايون. سلام منهنجي آقا تي وڏي آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله وصحبه واهل بيته وبارڪ وسلم عليه وڏي آواز سان پڙهو درود. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله وصحبه واهل بيته وبارڪ وسلم عليه تسليما. ته سائين فرمائي ٿا وانا اول من يحرڪ حلق الجنت فيفتح الله لي فيدخلنيها ومعي فقراء المؤمنين. پهرين مان جنت جو ڪڙو کڙڪائيندس، پوء منهنجي لاء رب جنت کي کوليندو، مون کي ته داخل ڪندو، پر مون سان گڏ مؤمن جيڪي مسڪين هوندا، اهي به داخل ٿيندا. اڄ اسان کي وٺ پڪڙ، ڪروڙ پتي ٿيون، ارب پتي ٿيون، فلاڻو ٿيون، فلاڻو ٿيون، پر سائين ڇا فرمايو؟ قيامت جي ڏهاڙي وڏيرا، امير، شاهوڪار، غني، دنيادار، دولت جا صاحب، اهي به جنت ۾ ايندا، پر 500 سال پوء. ۽ ڪير اول ايندو؟ پاڻ فرمايو اول جنت جي ڪڙي کي کڙڪائيندس، فيفتح الله لي فيدخلنيها ومعي فقراء المؤمنين مون کي جنت داخل ڪندو پر مون سان گڏ مسڪين مؤمن هوندا، پيرن اگهاڙا، ميرن ڪپڙن وارا، مسڪين حال وارا، غريبي حال وارا، جن دنيا تي بکن ۾، ڏکن ۾، تنگ دستي ۾، سڃائي جي حال ۾، پنهنجي ٻچڙن جو معاش لاء سور به پٽيا، مزدوري به ڪئي، نوڪري به ڪئي، وڏي ۾ وڏيون تڪليفون به ڏٺيون، ان سان گڏوگڏ مون مصطفيٰ جي سنت کي به زنده رکيو، منهنجي حڪمن کي به ادا ڪيو، مون آقا جي به اطاعت ڪئي، اهي به مون سان گڏ جنت ۾ داخل ٿيندا. الله جي ذات برڪات بڻايو، حبيبن ڪريمن فرمايو، انا اڪرم الاولين والآخرين علي الله ولا فخر، مان دنيا تي آيو آهيان آخر ۾، پر جڏهن قيامت جو ڏهاڙو ٿيندو، پهريان به هوندا، پويان به هوندا، نبي هوندا، ولي هوندا، غوث قطب هوندا، تابع هوندا، متبوع هوندا، غلام هوندا، آقا هوندا، نوڪر هوندا، سردار هوندا، سرتاج هوندا، وڏا وڏا پاڻ کي سمجهڻ وارا هوندا، او خليل ڪليم مسيح ذبيح سڀئي هوندا، وانا اڪرم الاولين والآخرين علي الله، مان رب جي دربار ۾ سڀني کان وڌيڪ عزت وارو آهيان. نبي ٿو فرمائي، هيڏي نهاريو، انا اڪرم الاولين والآخرين علي الله، مان الله جي دربار ۾ پهرين پوين کان وڌيڪ عزت وارو آهيان. ۽ هي ٿا لکن گستاخ، نعوذ بالله من ذالک، تقويت الايمان نالو ڪتاب جو نالو تقويت الايمان رکيو اٿنس، ايمان جو قوي ڪرڻ، پر اصل ۾ آهي تسويت الايمان، ايمان جو زيان. انهيء ۾ ڇا ٿو لکي اسماعيل دهلوي هنن جو مولوي ته نعوذ بالله من ذالڪ نبي هجي ولي هجي خدا ڪي آگي ڪوئي ڀي چوڙي چمار سي زياده عزيز نهين نعوذ بالله من ذالڪ يعني چوڙي چمار وانگر علي العياذ بالله انتها گستاخي. حالانڪ الله تعاليٰ فرمائي ٿو، العزة لله ولرسوله وللمؤمنين عزت الله جي آ، رسول جي آ، مؤمنن جي آ. سائين فرمائي انا اڪرم الاولين والآخرين علي الله مان پهرين کان پوين کان الله جي دربار ۾ وڌيڪ عزت وارو آهيان. اهو ساڳيو جيڪو حديث جو لفظ آ. اهو قصيدي بردي واري بزرگ به آندو آ، صلاح پڙهو ته مان عرض ڪيان صلاح. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارك وسلم تسليما. ڇا ٿو فرمائي امام شرف الدين بصيري، يا اڪرم الخلق مالي من الوذ به، اي خدا جي مخلوق ۾ وڏي شان وارا، ڪير منهنجو توکان سوا ناهي. ڪيڏا اڳين جا سهڻا عقيدا ها. يا اڪرم الخلق مالي من الوذ به، سواک عند حلول الحادث الامامي. جڏهن وڏي ۾ وڏي مصيبت اچي، وڏي ۾ وڏو حادثو اچي، وڏي ۾ وڏي تڪليف اچي، تو آقا کان سوا منهنجو ڪير ڪونهي ڪو. ٻي جاء تي ڇا ٿو فرمائي، ومن تڪن برسول الله نصرته، جنهن جي رسول الله مدد آ. هاڻي ته مدد کي شرڪ ٿا چون، نبي سائين کان مدد گهرڻ کي ڪفر ٿا چون، پر اڳين جي. پڇ زمين تي هڻي پيو، مون ڏي نهاري ۽ مون کي سڏي چئي ٿو، اي ٻڪرين جا ڌنار! اڄ ته تو مون کي ڌمڪيون، دڙڪا، لکيون اولاري ۽ ٻڪري ڇڏائي آ، پر انهي جي لاء قيامت جي ڏهاڙي ڪير هوندو، جڏهن توهان سڀئي مري ويندا، تڏهن کي سنڀاليندو ڪير؟ چي مال جي ٻيء ڳالهه ڏي غور ڪونه ڪيو، صرف ان سوچ ۾ پئجي ويس ته عجب ذئب يتڪلم، حيرت جي ڳالهه آ جو بگهڙ ڳالهائي ٿو، بگهڙ ڪيئن ڳالهائيندو؟ ته هن وري مون ڏي نهاري ۽ چيس اها ڳالهه عجب جهڙي ناهي ۽ ڪانهي آهي به ڪانه، ڇو ته زبان ۾ الله جنهن جي به ڳالهائڻ جي قوت رکي. انسان جي زبان ۾ جي ڳالهائڻ جي قوت رکي ته ڳالهائي، جي گونگو ڪري ته کوڙ گونگا گهمن. ڳالهائڻ جي قوت آ، قوت گويائي آ، جنهن ۾ رب ڪريم رکي اهو ڳالهائيندو. ان بگهڙ ڳالهايو، اي بدوي، اي ٻڪرار، اي ڌن سان گهمڻ وارا، منهنجي ڳالهائڻ تي حيرت نه ڪر، حيرت ته مون کي تنهنجي مٿان آ. ڪهڙي؟ نبي سائين مديني ۾ ويٺو آ، ايمان جي دولت ورهائي پيو، رحمت جا خزانا ونڊي پيو، ڪافرن کي ڪامل پيو بنائي، جهنمين کي جنتي پيو بنائي، جاهلن کي عالم پيو بنائي، بيڪارن کي ڪارائتو بنائي، فرشين کي عرشي بنائي، خاڪن کي نوري بنائي، بي دينن کي ديندار بنائي، ٻڪرين جي چارڻ وارن کي دنيا جي رهبري پيو ڏئي. ۽ قرآن ٻڌايو آ، ڪنتم علي شفا حفرة من النار فانقذڪم منها ڪذالڪ يبين الله لڪم آياته اي ايمان وارؤ! اوهان اڳ ۾ جهنم جي کڏ تي پهچي ويا هيؤ پر محبوب کي رب موڪلي توهان کي بچايو آ، ڇڏايو آ، نه ته توهان جهنم جو ٿنڀ بنجي پئو ها. نبي سو توهان ائين آهو منهنجا امتيو، جيڪو ماڻهو ڪنهن کڏ ۾ زوريء ڪري پيو، پر مان ان کي جيل جي سنڌڙي کان وٺي ڇڪي ٻاهر ٿو ڪڍان. توهان کڏ ۾ هيا، جهنم ۾ هيا، باهه ۾ هيا، عذاب ۾ هيا، پر مون توهان کي ڇڏايو آهي، اوهان کي بچايو آهي، اوهان جا ٻيڙا پار ڪيا آهن. او بگهڙ ٿو چئي بدوي کي ته وڃ نبي سائين جو ديدار ڪري ها. جي مان دل ۾ سوچيو ته هاڻي ٻڪريون آهن، بگهڙ بيٺو آ، سوير لڇوڻي ڇڏائي ڇڏيمانس، وري کائي ايندو الا ڇا؟ پر الله تي رکي نڪري ٿو پوان. مان لٺ ڇڏي آ، ٻڪريون بيٺيون آهن، مان حبيبن جي درٻاري هليو هان ته بگهڙ لٺ کڻي ٻڪرين کي چاري ٿو، سنڀاري ٿو. جيڪو خدا جي حوالي ٿو ٿئي نه، خدا ان جا ڪم پاڻهي ڪندو آ. الله ان جا ٻيڙا پار ڪري ڇڏيندو آ. ان جون دنيا جون حاجتون به پوريون ڪري ڇڏيندو آ. سلام جي آقا ڇڏيا هئا. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه واهل بيته وبارڪ وسلم تسليما. وري پڙهي ٻڌايو منهنجي آقا جو سلام. اللهم صل علي سيدنا ومولانا محمد وعلي آله واصحابه وبارڪ وسلم عليه انهي بگهڙ دربار ۾ ان بدوي کي موڪليو آ، بدوي سائين جي دربار ۾ آيو، ويٺو اچي ته تڪڙ هجي ته ڏاڍي ته ٻڪريون هن پوئتي بگهڙ الا ڇا ٿيندو؟ سائين فرمائين ٿا گهٻراء نه، بگهڙ تنهنجي ٻڪرين کي چڱيء طرح چاري رهيو آ. ڪيئن حبيبن کي الله تعاليٰ اهو اطلاع ڏنو، جيڪي چون ٿا ته نبي سائين کي خبر ئي ڪانه ٿي پوي، آقا کي علم ئي ڪونهي، انهن کي انهي مان سبق پرائڻ کپي. الله تعاليٰ فرمائي ٿو، وعلمک ما لم تڪن تعلم وڪان فضل الله عليک عظيما اي حبيب جيڪي توهان نه ٿي ڄاتو اهو الله تعاليٰ توهان کي سڀ سيکاريو آهي ۽ الله تعاليٰ جو اوهان جي مٿان وڏو فضل ۽ وڏو ڪرم ۽ وڏي مهرباني آهي. ٻي آيت ۾ الله تعاليٰ فرمائي ٿو، وما ڪان الله ليطلعڪم علي الغيب ولڪن الله يجتبي من رسله من يشاء اي ايمان وارؤ، اي بي ايمانؤ، سڀئي توجه ڏئي ڪن سان ٻڌو، رب ڪريم جي ذات تبارڪ جو فيصلو عجيب آ، توهان مان ڪنهن کي به الله تعاليٰ غيب جي اطلاع نه ڏيندو، غيب جي خبر نه ڄاڻائيندو ۽ پر پنهنجي رسولن منجهان به جنهن کي گهري انهي کي غيب جي واقفي ڏيندو، غيب جي ڄاڻ ڏيندو، غيب جي سمجهه ڏيندو، انهي وڌيڪ گهريلن منجهان منهنجو محبوب آ، جنهن کي الله تعاليٰ پوري ڪائنات جو علم غيب ڄاڻايو آ. الله اڪبر. هڪ عاشق رسول تڏهن بيان فرمايو، فرمائي ٿو لقب امي مگر. ڪونو مڪان ڪي غيب سي واقف. لقب ته آهي امي پر حبيب سڀ علم پيو ڄاڻي. لقب امي مگر ڪونو مڪان ڪي غيب سي واقف. خداوند تعاليٰ ڪي پڙهائي ايسي هوتي هين. الله جنهن کي پڙهائي، رب جنهن کي علم عطا فرمائي. انهيء کي ڪير ٿو ان جي هڏ هڻي سگهي، ان جو سنڌو ڪري سگهي؟ الله جي حبيب ان کي فرمايو، بدني کي تڪڙ نه ڪر، تنهنجون ٻڪريون سلامت آهن. سرڪار تي ايمان آڻي، تابعدار بنيو، ايمان آندائين، مسلمان بنيو، ڪلمو پڙهي صحابي بنيو، موٽي آيو. مون عرض پئي ڪيو ته جهنگل جا جانور درندا پرندا سڀ سرڪار کي سڃاڻندا ها، آقا جا آداب بجا آڻيندا ها، محبوب جتان لنگهندا ها ته جيڪي جبلن ۾ پٿر پيل ها. سي به نهاري چوندا، الصلوة والسلام عليک يا رسول الله. يعني اظهار نبوت کان اڳ ۾ ئي پٿر حبيبن جي صلاح بڻندا ها. ڳالهه پئي ڪن ته صحابي جي، جنهن کي شينهن مليو، شينهن سامهون آيو ته صحابي ان کي تلوار نه هنئي، تير نه هنيو، خنجر نه اولاريو، هٿيار ته هو ئي ڪونه. ان کي ٻڌائي ٿو، يا ابا الحارث انا مولا رسول الله، اي شينهن! حملو نه ڪجان، بکايل آهين، ڇتو ٿيو بيٺو آهين بک ۾، متان سمجهين ته مان نڌڻڪو آهيان، انا مولا رسول الله، مان الله جي رسول جو غلام آهيان. هاڻي غلام رسول جي نالي کان به جهلين ٿا، عبد رسول جي نالي کان به جهلين ٿا، عبد النبي جي نالي کان به جهلين ٿا. اڙي خدا جا ٻانهنو، نبي سهڻي جو صحابي پاڻ کي نبيء جو غلام چئي شينهن جي اڳيان دعويٰ ٿو ڪري ته مان غلام آهيان ته شينهن کائڻ جي بجاء جيئن مالڪ کي ڪتو سڃاڻندو آ، ائين قدمن ۾ جهڪيو آ، ڪنڌڙي کي لوڏي ٿو، آوازو ڪري ٿو، اي صحابي هلي آ، مان توکي رستو وٺائي هلي پهچائي. صحابي ته مٿو اڳيان ٿي ٿو هلي، ڪنڌ لوڏيندو اشارا ڏيندو آيو. مون کي وٺي وٺي جهنگل مان ٻاهر ڪڍي انهي واٽ تي آندئين جنهن واٽ تي ٻيا صحابي به ٿي ويا. مون کي گويا ڪنڌ سان چئي ڇڏيائين، ڇا چئين؟ هڪ شاعر ترجمو ڪيو آهي. زبان حال سان چئين، شير ڪهيا سفيني پائي. سڻ راهي راهه جان the, جو غلام رسول الله دا، اسان غلام تنهان the. الله يا شير ڪهيا، شير چيو، شينهن. سفيني تائين سڻ راهي راهه جان the, جو غلام رسول الله دا، اسان غلام تنهان the. ته منهنجا دوستو عزيزو، حبيب ڪريم فرمايو، انا اڪرم الاولين والاخرين علي الله ولا فخر، مان پهرين کان پوين کان وڌيڪ عزت وارو آهيان، پر مان انهي تي فخر نه ٿو ڪيان، انهي تي غرور نه ٿو ڪيان، انهي تي تڪبر نه ٿو ڪيان، الله جي ذات بابرڪات جي نعمت کي بيان ٿو ڪيان. هن آيتن مان، حديثن مان صاف صاف ثابت ٿي ويو ته مصطفيٰ جو شان سڀني کان نرالو. ڀٽ ڌڻي جي بيت تي عرض ڪندي هلون. پاڻ فرمائي ٿو، جوڙي جوڙ جهان جي، پاڻ ڪيئين پروار، هادي حامي هاشمي، سردارين سردار، سونهين صحابن سٿ ۾، منجهه مسجد مڻيادار، چارئي چڱا چوڌار، هئا هيڪاندا حبيب سين. هادي، حامي، هاشمي، سردارين سردار، پاڻ ٻي حديث ۾ فرمائيندا ته انا سيد الاولين والآخرين، مان ته پهرين پوئين جو سردار آهيان، هڪ روايت ۾ آيو انا سيد المرسلين، مان مرسلن جو سردار آهيان، وقائد الغر المحجلين، ۽ مان قيامت جي ڏهاڙي پيشانين چمڪندڙن جو اڳواڻ آهيان ۽ ان تي مون کي فخر ناهي ۽ پاڻ فرمائين ٿا ته آدم ومن دونه تحت لوائي وبيدي لواء الحمد، قيامت جي ڏهاڙي منهنجي هٿ ۾ حمد جو جهنڊو هوندو، آدم کان وٺي عيسيٰ تائين سڀ نبي منهنجي جهنڊي جي هيٺان هوندا. آيت جيڪا پڙهيم، ان به صاف ٻڌايو، تلڪ الرسل، اهي جيڪي رسول آيا، جيڪي پيغمبر آيا، جيڪي نبي آيا، فضلنا بعضهم علي بعض، هڪڙن کي اسان ٻين تي فضيلت ڏني آ، هڪڙن کي اسان ٻين تي دبدبو ڏنو آ، هڪڙن کي اسان ٻين تي شان و شوڪت ڏني آ. ٻه ڳالهيون رهيون، حضرت سليمان عليه السلام جي بادشاهي ۽ ڪمال، ان کي به الله تعاليٰ روء زمين جي بادشاهي ڏني ۽ ان جي دعا هئي، رب هب لي ملڪا لا ينبغي لاحد من بعدي، اي رب ڪريم مون کي اهڙي بادشاهي ڏي جيڪا مون کان پوء ڪنهن کي نه ملي. ۽ ان جو خاص ڪمال ڪهڙو هو؟ واء مسخر هو، هوا مطيع هئي. صبح جو مهيني جي پنڌ تي تخت کي کڻي وڃي، شام جو ٻئي مهيني جي پنڌ تي تخت کي کڻي وڃي. الله فرمائي ٿو جو ولسليمان الريح غدوها شهر ورواحها شهر، سليمان جي لاء واء کي مطيع ڪيوسين، صبح جو مهيني جي پنڌ تي کڻي وري شام جو ٻئي مهيني جي پنڌ تي کڻي وڃي، مگر ان جي مقابلي ۾. واه ڇا واه ته هئين منهنجي آقا جو غلام آ، پر الله پنهنجي محبوب کي براق ڏنو. ايڏي تيز اسپيڊ هئي، ايڏو تيز وڃڻ وارو هو، ايڏو تکو هلڻ وارو. هي تيز روڊ آهي. ٻيو به هڪڙو تيزرو ملڪ ۾ ٻڌو اٿئون، اوهان ٻڌو هجي يا نه. اهو عجيب ڳالهه آ ته ڪنهن شخص ويچاري کي شاديء جو شوق هو. ٽئين مهيني شاديء کان پوء پٽ ڄمي پيو. ٽئين مهيني. مسخري طبيعت جو ماڻهو هو، سو گهر واري چيس ته ميان پٽ ڄائو اٿئي ڪا مٺائي وٺائي ته ورهاء. چي حاضر، شهر مان مٺائي وٺي آء ورهائي پيو. معنيٰ جو شاديء گهڻو ٿيو ته اهي ٽي مهينا. چي پوء مٺائي نه ورهائي؟ چي ها ڀلا پٽ جو نالو ڇا رکيو اٿئي؟ چي نالو اٿس تيزرو. تيزرو ڪيئن؟ چي بابا جيڪو ٻار پيٽ ۾ ايندو آ. اٺ مهينا، نو مهينا، ڏهه مهينا، هاڻي نو مهينا ته 10 مهينا ها، انهي ڏهين مهيني جي پنڌ کي جو ٽن مهينن ۾ طئي ڪجي تيزرو نه تيزرو پٽ آ منهنجو جيڪو 10 مهينن وارو ٽن مهينن ۾ اچي ويو آ ته تيزرو به تکو آ، تيز گاهه به تکي آ، هوا به تکي آ، مگر واهه منهنجي حبيب جا براق. جتي به نگاهه پوي، اتي ڪو قدم رکي. الله تعاليٰ پنهنجي حبيب کي سليمان سهڻي کان وڌيڪ سواري عطا فرمائي، ابراهيم کان وڌيڪ معجزا عطا فرمايا، يوسف کان وڌيڪ حسن عطا فرمايو، نوح کان وڌيڪ نجيت عطا فرمائي. هر نبي کي جيڪي فضيلتون مليون آهن، اهي هڪڙي پر ۾ ڪيو. محمد مصطفيٰ احمد مجتبيٰ جي شان کي ٻئي پاسي آڻيو. ڪنهن نبي جي مجال ناهي جو مصطفيٰ سان برابر.